Allahu Akbar, Allahu Akbar. Ashhadu an la ilaha illallah, ashhadu an la ilaha illallah. Ashhadu anna Muhammadar Rasulullah, ashhadu anna Muhammadar Rasulullah. Hayya 'alas salah, hayya 'alas salah, hayya 'alal falah, hayya 'alal falah. قد قامت الصلاة قد قامت الصلاة الله أكبر الله أكبر لا إله إلا الله لا إله إلا الله الله أكبر الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون أياما معدودات فمن كان منكم مريضا أو على سفر فعدة من أيام أخر وعلى الذين يطيقونه فدية طعام مسكين فمن تطوع خيرا فهو خير له وأن تصوموا خير لكم إن كنتم تعلمون شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان فمن شهد منكم الشهر فليصم ومن كان مريضا أو على سفر فعدة من أيام أخر يريد الله بكم اليسر ولا يريد بكم العسر ولتكملوا العدة ولتكبروا الله على ما هداكم ولعلكم تشكرون وإذا سألك عبادي عني فإني قريب أجيب دعوة الداعي إذا دعاني فليستجيبوا لي وليؤمنوا بي لعلهم يرشدون الله أكبر سمع الله لمن حمدا الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين أحل لكم ليلة الصيام الرفث إلى نسائكم هن لباس لكم وأنتم لباس لهن علم الله أنكم كنتم تختانون أنفسكم فتاب عليكم وعفى عنكم
فالآن باشروهن وابتغوا ما كتب الله لكم وكلوا واشربوا حتى يتبين لكم الخيط الأبيض من الخيط الأسود من الفجر ثم أتموا الصيام إلى الليل ولا تباشروهن وأنتم عاكفون في المساجد تلك حدود الله فلا تقربوها كذلك يبين الله آياته للناس لعلهم يتقون ولا تأكلوا أموالكم بينكم بالباطل وتدلوا بها إلى الحكام لتأكلوا فريقا من أموال الناس بالإثم وأنتم تعلمون الله أكبر سمع الله لمن حمده الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر سمع الله لمن حمده الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر سمع الله لمن حمده الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر السلام عليكم ورحمة الله السلام عليكم ورحمة الله استغفر الله استغفر
Brother and sister in Islam, again, Assalamu Alaikum Warahmatullahi Wabarakatuhu. For those of you who may not know me, my name is Majid Bhatti and I am currently serving as president of IAGD. On behalf of the IAGD Board of Directors and Board of Trustees, I welcome you all to this house of Allah subhanahu wa ta'ala. Ramadan Mubarak to you and your families. May Allah subhanahu wa ta'ala shower his mercy and blessings on every one of us during this blessed month. Ameen. It is indeed a great mercy of Allah subhanahu wa ta'ala that He has allowed us to gather in this masjid to glorify Him, to pray. You to please do your part to keep yourself and everyone around you safe. It is our moral obligations as Muslims. We did send out a long letter. In fact, I got jokes about letter being too long, but we tried to cover the do's and the don'ts in that letter about 3 days ago. So let me briefly and quickly repeat some of the important points. Number one, as you can see, face masks are mandatory for entry into the masjid and while you are here. Again, it's the safety for yourself and for people around you. Please keep them on at all times. Number two, as you can also see right here in this masjid for these first 10, 11 rows, we have reduced the space from 6 feet to 3 feet.
Now we can do that per CDC guidelines as long as you are all sitting here are vaccinated. And that is why we were asking our security people to ask you specifically, are you vaccinated? If you are, you are most welcome to come in. If you are not, please go to the gym, because we have more room in the gym and we can keep 6 foot social distance, again, to keep you all safe. So that was the reason for us asking you, are you vaccinated? So that we can have you safely here at 3 feet. And incidentally, we'll enforce this 3 feet rule only for Isha and Taraweeh. During the regular prayers, we're not gonna ask you about vaccination and no vaccination. We'll keep the 6 foot distance during regular prayers. But for Taraweeh and for Isha, we expect most of you to be here. Inshallah, you will all be here every day. And therefore, we'll be able to keep that 3 foot distance. We have created, by the way, similar situation or green zone, as we call it now, on the lady side as well. So we have reserved 3 or 4 safs there for the sisters who are vaccinated so they can be closer and the rest of the sisters could be behind them at 6 foot. Again, we make this request every year. So let me say that when you are done praying Taraweeh, whether you do 8 or 20, please leave and do not congregate. It's especially important this year, right? Because of the pandemic situation, you don't want to congregate over there. If you really, we're all social animals and we like to kind of talk to each other, we haven't seen each other for a long time, by all means, go to the parking lot. There's open space and speak over there to each other. But right outside here, please don't do that. We'll appreciate it in the lobby area in particular, because it's a confined space and we don't want to create problems. And this goes without saying, seems ridiculous, but really, if you are not feeling well, if you have cough or cold, please stay home. It's the safety for everyone else in the masjid that we request you to do that. Again, for the same reason, we have not allowed children under 10 to come to the masjid. It hurts us, but it's important for safety that kids under 10 not come to the masjid. They would not be able to observe any of this, and therefore, they better stay home. Also for your personal safety, not health, but personal safety, we have professional security, again, on duty here. They're watching. And they will be here from 9 p.m. to 1 a.m. to make sure that nothing untoward happens, and they're providing security to you. Also, I'll request to please mark your calendars. We have Saturday, April 24, the IAGD expansion fundraising dinner. It will be virtual, and we request you to please donate generously. As you can see, the masjid externally is complete, so we have to now complete internally, inshallah, and open it up so we can all move in a bigger facility over there soon, inshallah. Then on Saturday, the following Saturday, May 1st now, we'll have an IAGD monthly dinner. That, inshallah, we'll do live in the gym. We'll provide the food. We'll be safe, inshallah. So please plan to attend. We probably will send you an email or ask you to pre-register so we know who is coming and how many of you are coming, again, for personal safety reasons. But please mark your calendar and plan to attend, inshallah, May 1st. And then on May 8th, that also a Saturday, it just turns out that way, is going to be the Lailatul Qadr night. Okay, tonight being one, that May 8th would be Lailatul Qadr night. So we have arranged on that night again to do another dinner, and we typically call it community iftar dinner. So we'll do that live in the gym, and then you will, inshallah, break your fast and then stay and finish, inshallah, the Khatmul Quran with Hafiz Sahib here. Finally, this year also, we on weekends we're going to be doing the Tahajjud Salah,
And we already started, by the way, this past Sunday. Hafiz Qasim Rabbani read the first three juz. Qasim Farooqi Saab. I said Rabbani. Rabbani Saab is right here. Qasim Farooqi Saab did that. And then coming Saturday, Sunday, and then going forward every weekend, 2 days, we'll be doing the Tahajjud, inshallah. We'll start that at 3 a.m. Okay? Our Community Affairs Committee is working hard on it, and we are hoping to provide the sahur. So we start at 3 a.m., finish around 4:30. Then we provide you the sahur, inshallah. And so after that, you come back here, and Hafiz Saab will do the Hafiz Rabbani Saab will do the Fajr prayer, inshallah. And then you can go home and sleep. As you know, a lot of volunteers have to work hard to put all of this together. So please keep them in your du'as. In particular, I wanted to thank the MYGD youth for decorating the masjid, as you can see. And also community members Farah Ali and Aleem Khan for directing those youth what to do and how to do it. So alhamdulillah, the masjid looks beautiful. So please keep all of them in du'a, inshallah. And finally, if you recall, in the old days, not too long ago, before we started the Tahajjud, the Taraweeh, we'll have a youth basically give us a synopsis of what is going to be read, right, in 2, 3, 4 minutes. So for example, today, inshallah, we'll start Al-Baqarah, Juz 1, and quarter of Juz 2. So our media committee has ventured into actually doing that in 4 or 5 minutes maximum. And so if I may ask you to please direct your attention to the TV over there, you will actually see that. So rather than a person standing here, you will see that over on the TV. Jazakallah khair. شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان فمن السلام عليكم Welcome to IAGD. My name is Fariha, and I am the Amira of MYGD. Throughout this month, we will be giving a short summary of the Quran that is being read each night. These notes are prepared in order to foster an interest in understanding the most glorious and noble Quran, with the sincere intention of recognizing it as a practical divine book with which to influence our lives. It is hoped, inshallah, that we can all derive full advantage from this humble effort. May Almighty Allah, in His infinite mercy and bounty, accept our humble efforts, and may He accept all of our du'as, supplications, ibadah, and good deeds during this glorious month of Ramadan. Inshallah, bi'ithnillah, ameen ya rabbal alameen. The surahs recited during the first night of Taraweeh consist of Surah Al-Fatiha and 2/3 of Surah Al-Baqarah. Our beloved Nabi sallallahu alayhi wasallam said that Surah Al-Fatiha is the greatest and most virtuous surah in the most holy Quran, and declared, "By him who is in possession of my life, a surah like this one has neither been revealed in the Torah, nor in the Zabur, nor in the Injil, nor even in the rest of the most holy Quran." It has been referred to as Fatihatul Kitab, or the opening of the Quran. Because of its intrinsic value, it has been assigned a place of honor in the most holy Quran, and allowed to appear at the very beginning of the opening chapter. Indeed, the most holy and glorious Quran endorses its importance in the following terms as declared by Almighty Allah in the verse 87 of Surah Al-Hijr. O Prophet, it is a fact that we have given thee 7 oft-repeated verses in the great Quran. These 7 verses are the opening surah, and they sum up the entire teaching of the holy Quran. What can be a more precious gift to a Muslim than the glorious Quran or any surah of it? All the wealth in the world, honor, and material possessions sink into insignificance in comparison with it.
If any one of us were to read nothing but Surah Al-Fatiha and understand its true meaning, we would know the essentials of the faith, which form a subject of detailed exposition by the Quran. Knowledge of its contents is regarded as indispensable to a Muslim. According to Sahih Bukhari, our beloved Nabi Muhammad sallallahu alaihi wasallam is reported to have said that there is no salat for those who do not recite Surah Fatiha. What plainer view can be taken to human devotion to Almighty Allah subhanahu wa ta'ala and all that is implied in what is presented in Surah Al-Fatiha? Here are but seven phrases, each one not more than five words, every word more crystal clear and more impressive. Almighty Allah is invoked in his attributes, the manifestations of which mankind beholds day in and day out. Here you have mankind's admission of his absolute dependence on none other than Almighty Allah, and his acknowledgement of the divine kindness shown to him, his earnest yearning to be saved from the pitfalls of life and to be led along the straight path. He tells us to commit ourselves totally and completely to him alone if we want to succeed in this life. The essence of Surah Al-Fatiha is that mankind is crying out to the glorious creator and sustainer, O Almighty Rabbul Alameen, help me and show me the right path, the royal highway leading to the path of Sirat al-Mustaqim. Surah Al-Baqarah sums up the teachings of the most glorious Quran. When mankind is crying out, help me and show me the right path, Almighty Allah Exalted replies by saying, here is the help that you asked for. Surah Al-Baqarah discusses the creation of mankind, his ultimate fall from grace, as well as the divine promise of forgiveness in spite of his wrongdoing. We are told the story of Bani Israel, and how they transgressed the will of Almighty Allah, and how they persisted in their evil ways. Surah Al-Baqarah also covers the story of Nabi Musa alayhi salam and Nabi Isa alayhi salam, and how they had to deal with the corruption and evil ways of their people. We are also told of how the Yahud and the Nasara, despite being blessed with divine scriptures and prophets, rejected Nabi Muhammad sallallahu alayhi wasallam and the Deen of Islam out of pride and jealousy. Which Muslim, Christian, or Jew does not know the name of Nabi Ibrahim alayhi salatu wasallam? 2/3 of mankind revere him as their leader. Nabi Musa, Nabi Isa, and our beloved Nabi Muhammad sallallahu alayhi wasallam are all his descendants. It is the lamp of taqwa and iman lit by him that has for so long illuminated this world. The name of the surah, Surah Al-Baqarah, deals with the hypocrisy and the evil deeds of people who have gone astray. This is when people reach their abyss of spiritual death and are referred to by Almighty Allah as deaf, dumb, and blind, despite the fact that they are physically alive. Surah Al-Baqarah confirms to us that all our life in this world must be lived as if in the presence of Almighty Allah. Let us render willing obedience to the will of Rabbul Alameen. Our responsibility, though great, is not a burden greater than any one of us can bear. Let us pray for Almighty Allah's assistance, and he will, inshallah, surely. الله أكبر الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون إن الذين كفروا سواء عليهم أأنفقون
أنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون ختم الله على قلوبهم وعلى سمعهم وعلى أبصارهم غشاوة ولهم عذاب عظيم ومن الناس من يقول آمنا بالله وباليوم الآخر وما هم بمؤمنين يخادعون الله والذين آمنوا وما يخدعون إلا أنفسهم وما يشعرون في قلوبهم مرض فزادهم الله مرضا ولهم عذاب أليم بما كانوا يكذبون وإذا قيل لهم لا تفسدوا في الأرض قالوا إنما نحن مصلحون ألا إنهم هم المفسدون ولكن لا يشعرون وإذا قيل لهم آمنوا كما آمن الناس قالوا أنؤمن كما آمن السفهاء ألا إنهم هم السفهاء ولكن لا يعلمون وإذا لقوا الذين آمنوا قالوا آمنا وإذا خلوا إلى شياطينهم قالوا إنا معكم إنما نحن مستهزئون الله يستهزئ بهم ويمدهم في طغيانهم يعمهون أولئك الذين اشتروا الضلالة بالهدى فما ربحت تجارتهم وما كانوا مهتدين مثلهم كمثل الذي استوقد نارا فلما أضاءت ما حوله ذهب الله بنورهم وتركهم في ظلمات لا يبصرون صم بكم عمي فهم لا يرجعون أو كصيب من السماء فيه ظلمات ورعد وبرق يجعلون أصابعهم في آذانهم من الصواعق حذر الموت والله محيط بالكافرين يكاد البرق يخطف أبصارهم كلما أضاء لهم مشوا فيه وإذا أظلم عليهم قاموا ولو شاء الله لذهب بسمعهم وأبصارهم إن الله على كل شيء قدير الله أكبر سمع الله لمن حمدا الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين يا أيها الناس اعبدوا ربكم الذي خلقكم والذين من قبلكم لعلكم تتقون الذي جعل لكم الأرض فراشا والسماء بناء وأنزل من السماء ماء فأخرج به من الثمرات رزقا لكم فلا تجعلوا لله أندادا وأنتم تعلمون وإن كنتم في ريب من ما نزلنا على عبدنا فأتوا بسورة من مثله ودعوا شهداءكم من دون الله إن كنتم صادقين فإن لم تفعلوا ولن تفعلوا فاتقوا النار التي وقودها الناس والحجارة أعدت للكافرين وبشر الذين آمنوا وعملوا الصالحات أن لهم جنات تجري من تحتها الأنهار كلما رزقوا منها من ثمرة رزقا قالوا هذا الذي رزقنا من قبل وأتوا به متشابها ولهم فيها أزواج مطهرة وهم فيها خالدون إن الله لا يستحيي أن يضرب مثلا ما بعوضة فما فوقها فأما الذين آمنوا فيعلمون أنه الحق من ربهم وأما الذين كفروا فيقولون
ماذا أراد الله بهذا مثلا يضل به كثيرا ويهدي به كثيرا وما يضل به إلا الفاسقين الذين ينقضون عهد الله من بعد ميثاقه ويقطعون ما أمر الله به أن يوصل ويفسدون في الأرض أولئك هم الخاسرون كيف تكفرون بالله وكنتم أمواتا فأحياكم ثم يميتكم ثم يحييكم ثم إليه ترجعون هو الذي خلق لكم ما في الأرض جميعا ثم استوى إلى السماء فسواهن سبع سماوات وهو بكل شيء عليم الله أكبر سمع الله لمن حمدا الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر السلام عليكم ورحمة الله السلام عليكم ورحمة الله الله أكبر الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين وإذ قال ربك للملائكة إني جاعل في الأرض خليفة قالوا أتجعل فيها من يفسد فيها ويسفك الدماء ونحن نسبح بحمدك ونقدس لك قال إني أعلم ما لا تعلمون وعلم آدم الأسماء كلها ثم عرضهم على الملائكة فقال أنبئوني بأسماء هؤلاء إن كنتم صادقين قالوا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم قال يا آدم أنبئهم بأسمائهم فلما أنبأهم بأسمائهم قال ألم أقل لكم إني أعلم غيب السماوات والأرض وأعلم ما تبدون وما كنتم تكتمون وإذ قلنا للملائكة اسجدوا لآدم فسجدوا إلا إبليس أبى واستكبر وكان من الكافرين وقلنا يا آدم اسكن أنت وزوجك الجنة وكلا منها رغدا حيث شئتما ولا تقربا هذه الشجرة فتكونا من الظالمين فأزلهما الشيطان عنها فأخرجهما مما كانا فيه وقلنا اهبطوا بعضكم لبعض عدو ولكم في الأرض مستقر ومتاع إلى حين فتلقى آدم من ربه كلمات فتاب عليه إنه هو التواب الرحيم قلنا اهبطوا منها جميعا فإما يأتينكم مني هدى فمن تبع هداي فلا خوف عليهم ولا هم يحزنون والذين كفروا وكذبوا بآياتنا أولئك أصحاب النار هم فيها خالدون الله أكبر سمع الله لمن حمدا الله أكبر الله أكبر الله أكبر
الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين يا بني إسرائيل اذكروا نعمتي التي أنعمت عليكم وأوفوا بعهدي أوف بعهدكم وإياي فارهبون وآمنوا بما أنزلت مصدقا لما معكم ولا تكونوا أول كافر به ولا تشتروا بآياتي ثمنا قليلا وإياي فاتقون ولا تلبسوا الحق بالباطل وتكتموا الحق وأنتم تعلمون وأقيموا الصلاة وآتوا الزكاة واركعوا مع الراكعين أتأمرون الناس بالبر وتنسون أنفسكم وأنتم تتلون الكتاب أفلا تعقلون واستعينوا بالصبر والصلاة وإنها لكبيرة إلا على الخاشعين الذين يظنون أنهم ملاقو ربهم وأنهم إليه راجعون الله أكبر. سمع الله لمن حمده الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر السلام عليكم ورحمة الله السلام عليكم ورحمة الله الله أكبر الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين يا بني إسرائيل اذكروا نعمتي التي أنعمت عليكم وأني فضلتكم على العالمين واتقوا يوما لا تجزي نفس عن نفس شيئا ولا يقبل منها شفاعة ولا يؤخذ منها عدل ولا هم ينصرون وإذ نجيناكم من آل فرعون يسومونكم سوء العذاب يذبحون أبناءكم ويستحيون نساءكم وفي ذلك بلاء من ربكم عظيم وإذ فرقنا بكم البحر فأنجيناكم وأغرقنا آل فرعون وأنتم تنظرون ثم وإذ آتينا موسى الكتاب والفرقان لعلكم تهتدون وإذ قال
قال موسى لقومه يا قوم إنكم ظلمتم أنفسكم باتخاذكم العجل فتوبوا إلى بارئكم فاقتلوا أنفسكم ذلكم خير لكم عند بارئكم فتاب عليكم إنه هو التواب الرحيم وإذ قلتم يا موسى لن نؤمن لك حتى نرى الله جهرة فأخذتكم الصاعقة وأنتم تنظرون ثم بعثناكم من بعد موتكم لعلكم تشكرون وظللنا عليكم الغمام وأنزلنا عليكم المن والسلوى كلوا من طيبات ما رزقناكم وما ظلمونا ولكن كانوا أنفسهم يظلمون وإذ قلنا ادخلوا هذه القرية فكلوا منها حيث شئتم رغدا وادخلوا الباب سجدا وقولوا حطة نغفر لكم خطاياكم وسنزيد المحسنين فبدل الذين ظلموا قولا غير الذي قيل لهم فأنزلنا على الذين ظلموا رجزا من السماء بما كانوا يفسقون الله أكبر سمع الله لمن حمده الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين وإذ استسقى موسى لقومه فقلنا اضرب بعصاك الحجر فانفجرت منه اثنتا عشرة عينا قد علم كل أناس مشربهم كلوا واشربوا من رزق الله ولا تعثوا في الأرض مفسدين وإذ قلتم يا موسى لن نصبر على طعام واحد فادع لنا ربك يخرج لنا مما تنبت الأرض من بقلها وقثائها وفومها وعدسها وبصلها قال أتستبدلون الذي هو أدنى بالذي هو خير اهبطوا مصرا فإن لكم ما سألتم وضربت عليهم الذلة والمسكنة وباءوا بغضب من الله ذلك بأنهم كانوا يكفرون بآيات الله ويقتلون النبيين بغير الحق ذلك بما عصوا وكانوا يعتدون الله أكبر سمع الله لمن حمده الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر السلام عليكم ورحمة الله السلام عليكم ورحمة الله الله أكبر الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين
إن الذين آمنوا والذين هادوا والنصارى والصابئين من آمن بالله واليوم الآخر وعمل صالحا فلهم أجرهم عند ربهم ولا خوف عليهم ولا هم يحزنون وإذ أخذنا ميثاقكم ورفعنا فوقكم الطور خذوا ما آتيناكم بقوة واذكروا ما فيه لعلكم تتقون ثم توليتم من بعد ذلك فلولا فضل الله عليكم ورحمته لكنتم من الخاسرين ولقد علمتم الذين اعتدوا منكم في السبت فقلنا لهم كونوا قردة خاسئين فجعلناها نكالا لما بين يديها وما خلفها وموعظة للمتقين وإذ قال موسى لقومه إن الله يأمركم أن تذبحوا بقرة قالوا أتتخذنا هزوا قال أعوذ بالله أن أكون من الجاهلين قال ادع لنا ربك يبين لنا ما هي قال إنه يقول إنها بقرة لا ذلول قال إنه يقول إنها بقرة لا فارض ولا بكر عوان بين ذلك فافعلوا ما تؤمرون قالوا ادع لنا ربك يبين لنا ما لونها قال إنه يقول إنها بقرة صفراء فاقع لونها تسر الناظرين قالوا ادع لنا ربك يبين لنا ما هي إن البقرة تشابه علينا وإنا إن شاء الله لمهتدون قال إنه يقول إنها بقرة لا ذلول تثير الأرض ولا تسقي الحرث مسلمة لا شية فيها قالوا الآن جئت بالحق فذبحوها وما كادوا يفعلون وإذ قتلتم نفسا فادارأتم فيها والله مخرج ما كنتم تكتمون فقلنا اضربوه ببعضها كذلك يحيي الله الموتى ويريكم آيات لعلكم تعقلون ثم قست قلوبكم من بعد ذلك فهي كالحجارة أو أشد قسوة وإن من الحجارة لما يتفجر منه الأنهار وإن منها لما يشقق فيخرج منه الماء وإن منها لما يهبط من خشية الله وما الله بغافل عما تعملون الله أكبر سمع الله لمن حمده الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين أفتطمعون أن يؤمنوا لكم وقد كان فريق منهم يسمعون كلام الله ثم يحرفونه من بعد ما عقلوه وهم يعلمون وإذا لقوا الذين آمنوا قالوا آمنا وإذا خلا بعضهم إلى بعض قالوا أتحدثونهم بما فتح الله عليكم ليحاجوكم به عند ربكم أفلا تعقلون أولا يعلمون أن الله يعلم ما يسرون وما يعلنون ومنهم أميون لا يعلمون الكتاب إلا أماني وإن هم إلا يظنون فويل للذين يكتبون الكتاب بأيديهم ثم يقولون هذا من عند الله ليشتروا به ثمنا قليلا فويل لهم مما كتبت أيديهم وويل لهم مما يكسبون وقالوا لن تمسنا النار إلا أياما معدودة قل أتخذتم عند الله عهدا فلن يخلف الله عهده أم تقولون
تقولون على الله ما لا تعلمون بلى من كسب سيئة وأحاطت به خطيئته فأولئك أصحاب النار هم فيها خالدون والذين آمنوا وعملوا الصالحات أولئك أصحاب الجنة هم فيها خالدون الله أكبر سمع الله لمن حمده الله الله أكبر الله أكبر الله أكبر السلام عليكم ورحمة الله السلام عليكم ورحمة الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين وإذا أخذنا ميثاق بني إسرائيل لا تعبدون إلا الله وبالوالدين إحسانا وذي القربى واليتامى والمساكين وقولوا للناس حسنا وأقيموا الصلاة وآتوا الزكاة ثم توليتم إلا قليلا منكم وأنتم معرضون وإذا أخذنا ميثاقكم لا تسفكون دماءكم ولا تخرجون أنفسكم من دياركم ثم أقررتم وأنتم تشهدون ثم أنتم هؤلاء تقتلون أنفسكم وتخرجون فريقا منكم من ديارهم تظاهرون عليهم بالإثم والعدوان وإن يأتوكم أسارى تفادوهم وهو محرم عليكم إخراجهم أفتؤمنون ببعض الكتاب وتكفرون ببعض فما جزاء من يفعل ذلك منكم إلا خزي في الحياة الدنيا ويوم القيامة
القيامة يردون إلى أشد العذاب وما الله بغافل عما تعملون أولئك الذين اشتروا الحياة الدنيا بالآخرة فلا يخفف عنهم العذاب ولا هم ينصرون الله أكبر سمع الله لمن حمده الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين ولقد آتينا موسى الكتاب وقفينا من بعده بالرسل وآتينا عيسى بن مريم البينات وأيدناه بروح القدس أفكلما جاءكم رسول بما لا تهوى أنفسكم استكبرتم ففريقا كذبتم وفريقا تقتلون وقالوا قلوبنا غلف بل لعنهم الله بكفرهم فقليلا ما يؤمنون ولما جاءهم كتاب من عند الله مصدق لما معهم وكانوا من قبل يستفتحون على الذين كفروا فلما جاءهم ما عرفوا كفروا به فلعنة الله على الكافرين بئس ما اشتروا به أنفسهم أن يكفروا بما أنزل الله بغيا أن ينزل الله من فضله على من يشاء من عباده فباءوا بغضب على غضب وللكافرين عذاب مهين وإذا قيل لهم آمنوا بما أنزل الله قالوا نؤمن بما أنزل علينا ويكفرون بما وراءه وهو الحق مصدقا لما معهم قل فلم تقتلون أنبياء الله من قبل إن كنتم مؤمنين ولقد جاءكم موسى بالبينات ثم اتخذتم العجل من بعده وأنتم ظالمون وإذا أخذنا ميثاقكم ورفعنا فوقكم الطور خذوا ما آتيناكم بقوة واسمعوا قالوا سمعنا وعصينا وأشربوا في قلوبهم العجل بكفرهم قل بئس ما يأمركم به إيمانكم إن كنتم مؤمنين قل إن كانت لكم الدار الآخرة عند الله خالصة من دون الناس فتمنوا الموت إن كنتم صادقين ولن يتمنوه أبدا بما قدمت أيديهم والله عليم بالظالمين ولتجدنهم أحرص الناس على حياة ومن الذين أشركوا يود أحدهم لو يعمر ألف سنة وما هو بمزحزحه من العذاب أن يعمر والله بصير بما يعملون الله أكبر سمع الله لمن حمده الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر السلام عليكم ورحمة الله السلام عليكم ورحمة الله
الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين قل من كان عدوا لجبريل فإنه نزله على قلبك بإذن الله مصدقا لما بين يديه وهدى وبشرى للمؤمنين من كان عدوا لله وملائكته ورسله وجبريل وميكال فإن الله عدو للكافرين ولقد أنزلنا إليك آيات بينات وما يكفر بها إلا الفاسقون أو كلما عاهدوا عهدا نبذه فريق منهم بل أكثرهم لا يؤمنون ولما جاءهم رسول من عند الله مصدق لما معهم نبذ فريق من الذين أوتوا الكتاب كتاب الله وراء ظهورهم كأنهم لا يعلمون واتبعوا ما تتلو الشياطين على ملك سليمان وما كفر سليمان ولكن الشياطين كفروا يعلمون الناس السحر وما أنزل على الملكين ببابل هاروت وماروت وما يعلمان من أحد حتى يقولا إنما نحن فتنة فلا تكفر فيتعلمون منهما ما يفرقون به بين المرء وزوجه وما هم بضارين به من أحد إلا بإذن الله ويتعلمون ما يضرهم ولا ينفعهم ولقد علموا لمن اشتراه ما له في الآخرة من خلاق ولبئس ما شروا به أنفسهم لو كانوا يعلمون ولو أنهم آمنوا واتقوا لمثوبة من عند الله خير لو كانوا يعلمون الله أكبر سمع الله لمن حمدا الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين يا أيها الذين آمنوا لا تقولوا راعنا وقولوا انظرنا واسمعوا وللكافرين عذاب أليم ما يود الذين كفروا من أهل الكتاب ولا المشركين أن ينزل عليكم من خير من ربكم والله يختص برحمته من يشاء والله ذو الفضل العظيم ما ننسخ من آية أو ننسها نأتي بخير منها أو مثلها ألم تعلم أن الله على كل شيء قدير ألم تعلم أن الله له ملك السماوات والأرض وما لكم من دون الله من ولي ولا نصير أم تريدون أن تسألوا رسولكم كما سئل موسى من قبل ومن يتبدل الكفر بالإيمان فقد ضل سواء السبيل ود كثير من أهل الكتاب لو يردونكم من بعد إيمانكم كفارا حسب من عند أنفسهم من بعد ما تبين لهم الحق فاعفوا واصفحوا حتى يأتي الله بأمره إن الله على كل شيء قدير وأقيموا الصلاة وآتوا الزكاة وما تقدموا لأنفسكم من خير تجدوه عند الله إن الله بما تعملون بصير وقالوا لن يدخل الجنة إلا من كان هودا أو نصارى تلك أمانيهم قل هاتوا برهانكم إن كنتم صادقين بلى من أسلم وجهه لله وهو محسن فله أجره عند ربه ولا خوف عليهم ولا هم يحزنون الله أكبر
سميع الله لمن حمده الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر السلام عليكم ورحمة الله السلام عليكم ورحمة الله الله أكبر الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين وقالت اليهود ليست النصارى على شيء وقالت النصارى ليست اليهود على شيء وهم يتلون الكتاب كذلك قال الذين لا يعلمون مثل قولهم فالله يحكم بينهم يوم القيامة فيما كانوا فيه يختلفون ومن أظلم ممن منع مساجد الله أن يذكر فيها اسمه وسعى في خرابها أولئك ما كان لهم أن يدخلوها إلا خائفين لهم في الدنيا خزي ولهم في الآخرة عذاب عظيم ولله المشرق والمغرب فأينما تولوا فثم وجه الله إن الله واسع عليم وقالوا اتخذ الله ولدا سبحانه بل له ما في السماوات والأرض كل له قانتون بديع السماوات والأرض وإذا قضى أمرا فإنما يقول له كن فيكون وقال الذين لا يعلمون لولا يكلمنا الله أو تأتينا آية كذلك قال الذين من قبلهم مثل قولهم تشابهت قلوبهم قد بينا الآيات لقوم يوقنون إنا أرسلناك بالحق بشيرا ونذيرا ولا تسأل عن أصحاب الجحيم ولن ترضى عنك اليهود ولا النصارى حتى تتبع ملتهم قل إن هدى الله هو الهدى ولئن اتبعت أهواءهم بعد الذي جاءك من العلم ما لك من الله من ولي ولا نصير الذين آتيناهم الكتاب يتلونه حق تلاوته أولئك يؤمنون به ومن يكفر به فأولئك هم الخاسرون الله أكبر سمع الله لمن حمده الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين
الْمُرْسَلِينَ يا بني إسرائيل اذكروا نعمتي التي أنعمت عليكم وأني فضلتكم على العالمين واتقوا يوما لا تجزي نفس عن نفس شيئا ولا يقبل منها عدل ولا تنفعها شفاعة ولا هم ينصرون وإذ ابتلى إبراهيم ربه بكلمات فأتمهن قال إني جاعلك للناس إماما قال ومن ذريتي قال لا ينال عهد الظالمين وإذ جعلنا البيت مثابة للناس وأمنا واتخذوا من مقام إبراهيم مصلى وعهدنا إلى إبراهيم وإسماعيل أن طهرا بيتي للطائفين والعاكفين والركع السجود وإذ قال إبراهيم رب اجعل هذا بلدا آمنا وارزق أهله من الثمرات من آمن منهم بالله واليوم الآخر قال ومن كفر فأمتعه قليلا ثم أضطره إلى عذاب النار وبئس المصير وإذ يرفع إبراهيم القواعد من البيت وإسماعيل ربنا تقبل منا إنك أنت السميع العليم ربنا واجعلنا مسلمين لك ومن ذريتنا أمة مسلمة لك وأرنا مناسكنا وتب علينا إنك أنت التواب الرحيم ربنا وابعث فيهم رسولا منهم يتلو عليهم آياتك ويعلمهم الكتاب والحكمة ويزكيهم إنك أنت العزيز الحكيم الله أكبر سمع الله لمن حمده الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر السلام عليكم ورحمة الله السلام عليكم ورحمة الله الله أكبر الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين ومن يرغب عن ملة إبراهيم إلا من سفه نفسه ولقد اصطفيناه في الدنيا وإنه في الآخرة لمن الصالحين إذ قال له ربه أسلم قال أسلمت لرب العالمين ووصى بها إبراهيم بنيه ويعقوب يا بني إن الله اصطفى لكم الدين فلا تموتن إلا وأنتم مسلمون أم كنتم شهداء إذ حضر يعقوب الموت إذ قال لبنيه ما تعبدون من بعدي قالوا نعبد إلهك وإله آبائك إبراهيم وإسماعيل وإسحاق إلها واحدا ونحن له مسلمون تلك أمة قد خلت لها ما كسبت ولكم ما كسبتم ولا تسألون عما كانوا يعملون
يهتدون وقالوا كونوا هودا أو نصارى تهتدوا قل بل ملة إبراهيم حنيفا وما كان من المشركين قولوا آمنا بالله وما أنزل إلينا وما أنزل إلى إبراهيم وإسماعيل وإسحاق ويعقوب والأسباط وما أوتي موسى وعيسى وما أوتي النبيون من ربهم لا نفرق بين أحد منهم ونحن له مسلمون فإن آمنوا بمثل ما آمنتم به فقد اهتدوا وإن تولوا فإنما هم في شقاق فسيكفيكهم الله وهو السميع العليم صبغة الله ومن أحسن من الله صبغة ونحن له عابدون قل أتحاجوننا في الله وهو ربنا وربكم ولنا أعمالنا ولكم أعمالكم ونحن له مخلصون أم تقولون إن إبراهيم وإسماعيل وإسحاق ويعقوب والأسباط كانوا هودا أو نصارى قل أأنتم أعلم أم الله ومن أظلم ممن كتم شهادة عنده من الله وما الله بغافل عما تعملون تلك أمة قد خلت لها ما كسبت ولكم ما كسبتم ولا تسألون عما كانوا يعملون الله أكبر سمع الله لمن حمدا الله أكبر الله أكبر الله أكبر الله الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين سيقول السفهاء من الناس ما ولاهم عن قبلتهم التي كانوا عليها قل لله المشرق والمغرب يهدي من يشاء إلى صراط مستقيم وكذلك جعلناكم أمة وسطا لتكونوا شهداء على الناس ويكون الرسول عليكم شهيدا وما جعلنا القبلة التي كنت عليها إلا لنعلم من يتبع الرسول ممن ينقلب على عقبيه وإن كانت لكبيرة إلا على الذين هدى الله وما كان الله ليضيع إيمانكم إن الله بالناس لرؤوف رحيم قد نرى تقلب وجهك في السماء فلنولينك قبلة ترضاها فول وجهك شطر المسجد الحرام وحيثما كنتم فولوا وجوهكم شطرا وإن الذين أوتوا الكتاب بل يعلمون أنه الحق من ربهم وما الله بغافل عما يعملون ولئن أتيت الذين أوتوا الكتاب بكل آية ما تبعوا قبلتك وما أنت بتابع قبلتهم وما بعضهم بتابع قبلة بعض ولئن اتبعت أهواءهم من بعد ما جاءك من العلم إنك إذا لمن الظالمين الذين آتيناهم الكتاب يعرفونه كما يعرفون أبناءهم وإن فريقا منهم ليكتمون الحق وهم يعلمون الحق من ربك فلا تكونن من الممترين الله أكبر سمع الله لمن حمدا الله الله أكبر الله أكبر الله أكبر
السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين ولكل وجهة هو موليها فاستبقوا الخيرات أينما تكونوا يأتي بكم الله جميعا إن الله على كل شيء قدير ومن حيث خرجت فول وجهك شطر المسجد الحرام وإنه للحق من ربك وما الله بغافل عما يعملون ومن حيث خرجت فول وجهك شطر المسجد الحرام وحيث ما كنتم فولوا وجوهكم شطره لئلا يكون للناس عليكم حجة إلا الذين ظلموا منهم فلا تخشوهم واخشوني ولأتم نعمتي عليكم ولعلكم تهتدون كما أرسلنا فيكم رسولا منكم يتلو عليكم آياتنا ويزكيكم ويعلمكم الكتاب والحكمة ويعلمكم ما لم تكونوا تعلمون فاذكروني أذكركم واشكروا لي ولا تكفرون يا أيها الذين آمنوا استعينوا بالصبر والصلاة إن الله مع الصابرين ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون ولنبلونكم بشيء من الخوف والجوع ونقص من الأموال والأنفس والثمرات وبشر الصابرين الذين إذا أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون أولئك عليهم صلوات من ربهم ورحمة وأولئك هم المهتدون الله أكبر سمع الله لمن حمده الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين إن الصفا والمروة من شعائر الله فمن حج البيت أو اعتمر فلا جناح عليه أن يطوف بهما وما تطوع خيرا فإن الله شاكر عليم إن الذين يكتمون ما أنزلنا من البينات والهدى من بعد ما بيناه للناس في الكتاب أولئك يلعنهم الله ويلعنهم اللاعنون إلا الذين تابوا وأصلحوا
وبينوا فأولئك أتوب عليهم وأنا التواب الرحيم. إن الذين كفروا وماتوا وهم كفار أولئك عليهم لعنة الله والملائكة والناس أجمعين. خالدين فيها لا يخفف عنهم العذاب ولا هم ينظرون. وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. إن في خلق السماوات والأرض واختلاف الليل والنهار والفلك التي تجري في البحر بما ينفع الناس وما أنزل الله من السماء من ماء فأحيا به الأرض بعد موتها وبث فيها من كل دابة وتصريف الرياح والسحاب المسخر بين السماء والأرض لآيات لقوم يعقلون. ومن الناس من يتخذ من دون الله أندادا يحبونهم كحب الله والذين آمنوا أشد حبا لله. ولو يرى الذين ظلموا إذ يرون العذاب أن القوة لله جميعا وأن الله شديد العذاب إذ تبرأ الذين اتبعوا من الذين اتبعوا ورأوا العذاب وتقطعت بهم الأسباب. وقال الذين اتبعوا لو أن لنا كرة فنتبرأ منهم كما تبرؤوا منا. كذلك يريهم الله أعمالهم حسرات عليهم وما هم بخارجين من النار. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. يا أيها الناس كلوا مما في الأرض حلالا طيبا ولا تتبعوا خطوات الشيطان إنه لكم عدو مبين. إنما يأمركم بالسوء والفحشاء وأن تقولوا على الله ما لا تعلمون. وإذا قيل لهم اتبعوا ما أنزل الله قالوا بل نتبع ما ألفينا عليه آباءنا أولو كان آباؤهم لا يعقلون شيئا
ولا يهتدون ومثل الذين كفروا كمثل الذي ينعق بما لا يسمع إلا دعاء ونداء صم بكم عمي فهم لا يعقلون يا أيها الذين آمنوا كلوا من طيبات ما رزقناكم واشكروا لله إن كنتم إياه تعبدون إنما حرم عليكم الميتة والدم ولحم الخنزير وما أهل به لغير الله فمن اضطر غير باغ ولا عاد فلا إثم عليه إن الله غفور رحيم إن الذين يكتمون ما أنزل الله من الكتاب ويشترون به ثمنا قليلا أولئك ما يأكلون في بطونهم إلا النار ولا يكلمهم الله يوم القيامة ولا يزكيهم ولهم عذاب أليم أولئك الذين اشتروا الضلالة بالهدى والعذاب بالمغفرة فما أصبرهم على النار ذلك بأن الله نزل الكتاب بالحق وإن الذين اختلفوا في الكتاب لفي شقاق بعيد الله أكبر سمع الله لمن حمدا الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر السلام عليكم ورحمة الله السلام عليكم ورحمة الله الحمد لله رب العالمين الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما وصلى الله تعالى على خير خلقه سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين برحمتك يا أرحم الراحمين الله أكبر الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين والعصر إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر الله أكبر سمع الله لمن حمده الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين
إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر الله أكبر سمع الله لمن حمده الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد الله أكبر الله أكبر سمع الله لمن حمده الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر السلام عليكم ورحمة الله السلام عليكم ورحمة الله
معزز سامعین، جہاں اللہ تبارک و تعالیٰ نے ہمیں یہ موقع عطا فرمایا ہے کہ پوری ایک سال کے غیر حاضری کے بعد دوبارہ اللہ تبارک و تعالیٰ نے اپنے در کے دروازے ہم پر کھولے ہیں، خاص طور پر اس مہینے کی مناسبت سے قرآن مجید کا سننا سنانا، اور آپ دیکھیں کہ کیسے اللہ تبارک و تعالیٰ نے اس مہینے کی برکت رکھی ہے کہ اس کی برکت سے ایک عجیب طرح کا جذبہ انسان کے اندر پیدا ہوتا ہے، اور وہ جذبہ ہوتا ہے اللہ تبارک و تعالیٰ کی اطاعت کا اور اللہ تبارک و تعالیٰ کے احکامات کی بجا آوری کا، اور اسی کے ساتھ اللہ تبارک و تعالیٰ کے کلام کے ساتھ اپنے تعلق کو جوڑنے کا۔ اسی لیے آپ دیکھیں کہ بہت سی مرتبہ انسان سال بھر کچھ بھی کرتا رہے یا اس کے اعمال کی کیفیت کیا ہے کسی بھی قسم کی ہو، لیکن جب رمضان المبارک آتا ہے تو ہر آدمی چاہے وہ کیسا گناہگار رہا ہو کوشش کرتا ہے کہ بھئی میں مسجد میں پہنچوں اور تراویاں پڑھوں، حالانکہ تراویح کوئی واجب اور ضروری چیزوں میں سے نہیں ہے۔ یہ ایک عجیب اللہ کی ایک رحمت ہوتی ہے، جیسے کہ اللہ کے رسول صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ یہ جب مہینہ آتا ہے تو اس مہینے میں جنت کے دروازے کھول دیے جاتے ہیں، جہنم کے دروازے بند کر دیے جاتے ہیں، شیاطین کو قید کر دیا جاتا ہے۔ اور یہ سب کس لیے کیا جاتا ہے؟ اس لیے کہ جو گناہگار بندے ہیں وہ بھی اللہ سے قریب ہو سکیں۔ اللہ تبارک و تعالیٰ سب کو موقع عطا فرماتے ہیں، اور ایک اس کی بڑی عجیب شان کریمی ہے کہ وہ ہر ایک کو موقع دیتے ہیں۔ اس وجہ سے رمضان مبارک کی ہر گھڑی کو قیمتی سمجھتے ہوئے اس سے پورا پورا فائدہ اٹھائیں۔ جیسے کہ اللہ کے رسول صلی اللہ علیہ وسلم کی مشہور حدیث ہے جس میں آپ صلی اللہ علیہ وسلم نے یہ فرمایا، اغتنم خمسن قبل خمسن، کہ پانچ چیزوں کو پانچ چیزوں سے پہلے غنیمت جانو، جس میں اللہ کے رسول صلی اللہ علیہ وسلم نے ایک بات یہ بھی فرمائی کہ اللہ تبارک و تعالیٰ نے تمہیں صحت عطا فرمائی تو بیماری سے پہلے اپنی صحت کو غنیمت جانو، اور اللہ تبارک و تعالیٰ نے تمہیں فرصت عطا فرمائی جس کی وجہ سے تم مسجد تک آ سکتے ہو، نیک کام کر سکتے ہو، اس فرصت کو اپنی مشغولیت سے پہلے غنیمت جانو۔ اور فرمایا اللہ کے رسول صلی اللہ علیہ وسلم نے کہ اللہ تبارک و تعالیٰ نے یہ جو تمہیں زندگی دی ہے موت سے پہلے اس کو غنیمت جانو۔ یہ بڑی عجیب بات آپ نے فرمائی ہے، ان سب چیزوں میں یہ چیز آ جاتی ہے، لیکن آپ نے اس کو خصوصیت سے فرمایا کہ ہر گھڑی انسان کی ایسی ہے زندگی کی کہ اس کی قدر کرنی چاہیے۔ کیوں؟ کہ آپ کو نہیں پتا کہ اگلی گھڑی ہم زندہ رہیں گے بھی یا نہیں، چاہے ہم کیسے ہی طاقتور ہوں، چاہے کتنی ہم نے ویکسینیشن کیے ہوئے ہوں، کوئی پتہ نہیں۔ تو یہ جو عجیب اللہ تبارک و تعالیٰ نے ہمیں موقع دیا ہے اور اس موقع سے فائدہ اٹھانا چاہیے، خاص طور پر رمضان المبارک۔ اور آج جو قرآن مجید کی تلاوت کی گئی ہے اس میں سورہ فاتحہ کا جو معاملہ ہے، سورہ فاتحہ کے حوالے سے یہ باتیں ہمارے سامنے اس سے پہلے بھی آ چکی ہوں گی، لیکن یہ ہے کہ اعادہ ہو جائے تو انسان کو یاد دہانی ہو جاتی ہے۔ سورہ فاتحہ کو سورہ شفا بھی کہا گیا ہے، اور یہ شفا اس کے اندر روحانی بھی ہے اور جسمانی بھی ہے۔ قرآن مجید کے حوالے سے ایک بات ذہن میں رکھیں، فیہ شفاء للناس، اللہ تبارک و تعالیٰ نے قرآن مجید کو ہدا اور شفا فرمایا ہے، قرآن میں ہدایت بھی ہے اور شفا بھی ہے۔ تو یہاں پہ علماء فرماتے ہیں کہ شفا سے کون سی شفا مراد ہے؟ فرمایا دونوں قسم کی شفا اس میں مراد ہے، کیونکہ اللہ نے کسی قسم کی تخصیص نہیں فرمائی، کہ اللہ نے یہ نہیں کہا کہ اس میں صرف میں جو ہے نا تمہاری روحانی بیماریوں کی شفا رکھتا ہوں، یہ نہیں فرمایا۔ فرمایا کہ شفا ہے، جسمانی بھی شفا ہے، روحانی بھی شفا ہے۔ اب یہ ڈیپینڈ کرتا ہے کہ آپ کا کتنا یقین ہے قرآن پر، جتنا آپ کا یقین ہوگا اسی حوالے سے اللہ تبارک و تعالیٰ اسی تناسب سے آپ کو شفا عطا فرمائیں گے۔ تو یہ سورہ شفا بھی ہے، اور اس کو سورہ دعا بھی کہا گیا ہے، اور اس کو سورۃ السؤال بھی کہا گیا ہے، یعنی مانگنے کی سورت۔ اللہ تبارک و تعالیٰ نے مانگنے کا طریقہ بتایا ہے سورہ فاتحہ کے اندر کہ کیسے مانگا جائے اللہ سے، اللہ سے اگر کوئی چیز لینی ہو تو کس طرح لی جائے۔ اللہ تبارک و تعالیٰ فرماتے ہیں کہ سب سے پہلے تم اللہ کی تعریف کرو، اللہ کی تعریف کرو۔ اللہ تبارک و تعالیٰ فرماتے ہیں الحمدللہ رب العالمین، یہ ایک عجیب جملہ اللہ نے یہاں پہ استعمال فرمایا ہے، اور اس میں سب سے پہلے آپ دیکھیں اللہ نے اپنی صفتوں میں جو صفت استعمال فرمائی ہے وہ ہے رب والی صفت، ہے صفت ربوبیت۔ یہ ربوبیت والی صفت ایسی ہے کہ تمام صفات کو اللہ تبارک و تعالیٰ کی یہ جامع ہے، یعنی تمام صفتوں کو اپنے اندر لی ہوئی ہے۔ اب دیکھیں اللہ تبارک و تعالیٰ کی جو دوسری صفت ہے، سمیع ہونا، سننے والا، بصیر، دیکھنے والا،
علیم جاننے والا، یہ جو دوسری صفات ہیں ان صفات پہ اگر آپ غور کریں تو وہ صفات ہمیشہ آپ کے ساتھ ہوں ضروری نہیں ہے، لیکن اللہ تبارک و تعالیٰ کی ربوبیت والی صفت ایسی ہے کہ ہمیشہ سے وہ آپ کے ساتھ ہے اور آخر تک رہے گی ہر لمحہ. اور رب کہتے کس کو ہیں؟ رب وہ ہے جو کسی چیز کو وجود بخشے اور پھر اس کو عروج تک لے کر جائے. اور کسی چیز کو وجود بخشنا ایک عجیب معاملہ ہے، اور پھر اس کے بعد اس کو عروج تک پہنچانا، اس کے پیک تک لے کر جانا. اور اس میں دو چیزیں ہوتی ہیں، ایک تو وہ چیزیں جو چیزیں اس کو ضروری ہیں انہیں اس کی گروتھ کے لیے، اس کی بڑھوتری کے لیے، اور وہ چیزیں جو اس کی گروتھ کو روکنے والی ہیں یا اس کی زندگی کو ختم کرنے والی ہیں ان سے اس کی حفاظت کرنا. اب آپ چھوٹے سے پودے کی مثال لے لیں، پودے کا معاملہ دیکھیں کہ بھائی چھوٹا پودا جب ہوتا ہے تو کیا اللہ تبارک و تعالیٰ اس کی ربوبیت کا وہاں سے مظاہرہ فرماتے ہیں کہ اس پودے کو اگر تھوڑا پانی زیادہ مل جائے سڑ جائے گا، دھوپ زیادہ مل جائے جل جائے گا، پانی نہ ملے سوکھ جائے گا. یعنی عجیب اللہ تبارک و تعالیٰ نے ایک نظام بنایا ہے، پانی بھی اتنا ہی دیتے ہیں اس کو جتنی ضرورت ہوتی ہے، اس کو جو نا ہوا بھی اور اس کے حساب سے سورج بھی اس کو اتنا ہی پہنچاتے ہیں جتنا وہ اس کو ضرورت ہوتی ہے. یہ اللہ تبارک و تعالیٰ کا نظام ہے. یہ تو میں نے ایک مثال دی ہے، ہر ایک کے ساتھ ہمارے ساتھ وہی ہے. ہمارے جو اعضاء ہیں، ہمارے ان تمام چیزوں کے اندر اللہ تبارک و تعالیٰ نے ربوبیت والی جو صفت رکھی ہے، اور اس صفت پہ آپ غور کریں، اللہ تبارک و تعالیٰ نے جہاں پہ دعائیں سکھائی ہیں نا اس میں رب کا لفظ آتا ہے، ربنا ربنا. پڑھتے جائیے قرآن، آپ کو دکھے گا، بار بار آپ دیکھتے جائیے انشاءاللہ. ربوبیت والی صفت کو اس لیے بھی اللہ تبارک و تعالیٰ پسند فرماتے ہیں کہ یہ وہی صفت ہے جو سب سے پہلے ہماری دنیا میں آنے سے پہلے اللہ تبارک و تعالیٰ نے یہی صفت استعمال کی تھی. اللہ نے ہم سے پوچھا تھا، ہم ابھی پیدا بھی نہیں ہوئے تھے، الست بربکم، کیا میں تمہارا پروردگار نہیں ہوں، کیا میں تمہارا رب نہیں ہوں؟ اللہ نے وہاں پوچھا تھا، الست بربکم. ہم نے سب نے کہا تھا بلا، کیوں نہیں، آپ ہی ہمارے رب ہیں. شہیدنا، ہم نے سب نے گواہی دی کہ آپ ہی ہمارے رب ہیں. اب اس کے بعد انسان جب دنیا میں آ جاتا ہے تو دنیا میں آنے کے بعد اللہ نے فرمایا سب سے پہلی چیز الحمدللہ رب العالمین. اور دنیا کے اندر ہمیں ایک چیز اور اللہ تبارک و تعالیٰ نے اپنی صفتوں میں سے یہ بتائی ہے، ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا، جو لوگ یہ کہتے ہیں کہ اللہ ہمارے رب ہیں اور پھر اس پر قائم رہتے ہیں، اللہ تبارک و تعالیٰ نے فرمایا کہ یہی لوگ کامیاب ہوں گے. اور پھر اس کے بعد آپ دیکھیں جب آپ دنیا سے جاتے ہیں تو سب سے پہلا سوال قبر میں کیا ہوتا ہے، من ربک، تمہارا رب کون ہے. رب والی صفت اللہ کی ایسی ہے کہ ہر جگہ آپ دیکھ لیں، پیدائش سے پہلے بھی، زندگی میں بھی، قبر میں مرنے کے بعد بھی، حشر میں بھی وہی سوال. ان سوالوں میں ایک سوال یہی ہے، من ربک، وہاں سے آپ کی زندگی شروع ہو رہی ہے. اگر ہم نے اللہ کی ربوبیت کو پہچان لیا، اللہ کے رب ہونے کو پہچان لیا، تو سمجھے کہ ہم نے اللہ کو پہچان لیا. اسی وجہ سے اللہ تبارک و تعالیٰ اپنی صفت کو یاد دلاتے ہیں بار بار، الحمدللہ یا رب العالمین. رب ہونے کو جو ہے نا پہچان لے انسان اور اس کے مطابق پھر اپنی زندگی گزارے. آگے اللہ تبارک و تعالیٰ نے جو اپنی صفات بیان فرمائی ہے، الرحمن الرحیم، مالک یوم الدین. یہاں پہ تھوڑا سا جو ہے نا ایک بات پہ غور کرتے ہوئے آگے بڑھ جائیں، مالک یوم الدین فرمایا اللہ تبارک و تعالیٰ قیامت کے دن کے مالک ہیں. یہ نہیں کہا کہ اللہ تبارک و تعالیٰ قیامت کے دن کے جج ہیں، قاضی ہیں، فیصلہ کرنے والے ہیں. فیصلہ کرنے والے تو ہیں ہی، لیکن اللہ نے کیا فرمایا، مالک ہیں، اونر ہیں. کیا فرق ہے اس کے اندر قاضی ہونے میں اور مالک ہونے میں؟ کیونکہ اگر آپ کسی جگہ کے جج ہیں، قاضی ہیں، تو آپ کو جو فیصلہ کرنا ہوگا وہ آپ قانون کے پابند ہیں، آپ قانون کے خلاف نہیں جا سکتے، جو قانون بنا ہوا ہے اسی کے مطابق آپ کو فیصلہ کرنا ہے. مالک یہ ہوتا ہے کہ اس کی مرضی ہے، وہ کسی قانون کا پابند نہیں ہے، چاہے تو معاف کر دے جس کو چاہے معاف کر دے، اور چاہے تو کسی کو پکڑ لے، کوئی کچھ نہیں پوچھ سکتا. اس لیے مالک یوم الدین اللہ تبارک و تعالیٰ نے جو فرمایا ہے اس کا استحضار رہے تو اللہ تبارک و تعالیٰ کی رحمت یہاں سے جوش مارتی ہوئی نظر آتی ہے. مالک یوم الدین، اللہ آپ مالک ہیں، سب طرف سے دروازے بند ہو چکے ہیں، ساری جو ہم پر جو مصیبتیں آ رہی ہیں اور جو پریشانیاں ہم پر آ رہی ہیں اس حوالے سے ہم دیکھیں تو ہم جو ہے نا جکڑ گئے، لیکن آپ مالک ہیں، آپ جس کو چاہیں نکال دیں ان مصیبتوں سے، ان پریشانیوں سے. یا اللہ اسی لیے ہم آپ کی طرف لپکتے ہیں. دنیا کے اندر آپ دیکھیں یہ قوانین جو بنتے ہیں،
یہ قانون سے چھوٹے قانون جب یہ آپ جو ہے نا سیشن کورٹ میں جاتے ہیں پھر اس سے بڑی کورٹ میں جاتے ہیں پھر اس سے بڑی کورٹ میں سپریم کورٹ میں جاتے ہیں اب سپریم کورٹ بھی جو ہے نا وہ آپ کی سزا کو برقرار رکھتی ہے پھر اس کے بعد آپ کہتے ہیں کہ اب کیا کیا جائے جو پریسیڈنٹ ہوتا ہے اس کے بعد جاتی رہتی بات کہ بھائی ہو سکتا ہے کیونکہ وہ معاف کر دے اگر تو معاف کر سکتا ہے آپ نے دیکھا ہوگا دنیا کے اندر بھی قانون ہے تو وہ تھوڑا سا جو ہے نا اللہ تبارک و تعالیٰ نے وہ چیز یہاں پہ دکھائی ہے مالک یوم الدین کہ اللہ تبارک و تعالیٰ مالک ہیں قیامت کے دن کے اور اس کے بعد جو ہے نا ایاک نعبد و ایاک نستعین یہ پوری سورت کی جان ہے یہ آیت ایاک نعبد و ایاک نستعین ہم تیری عبادت کرتے ہیں تجھی سے مدد مانگتے ہیں تیری عبادت کرتے ہیں اب آپ دیکھیں اس میں کیا آ گیا عبادت کی جتنی شکلیں ہیں وہ سب آ گئی یا اللہ آپ ہی کی عبادت کرتے ہیں اور پھر آپ ہی سے مدد مانگتے ہیں کیوں کہ انسان جو ہے نا کسی اور سے مدد نہیں مانگ سکتا اس لیے کہ کوئی اور اس کی مدد کر نہیں سکتا یہاں پہ جو ہے نا وہ ایک الگ بات ہے کہ بھائی اسباب کے تحت آپ کسی سے مدد لیتے ہیں آدمی کی گاڑی خراب ہو جاتی ہے تو میکینک کے پاس جاتا ہے اس کی مدد لیتا ہے بیمار ہو جاتا ہے تو ڈاکٹر کے پاس جاتا ہے اس کی مدد لیتا ہے یہ وہاں مراد نہیں ہے آپ کو سامان اٹھوانا ہے کسی سے تو آپ کلی کی مدد لیتے ہیں یہ جو ہے اسباب کے تحت نہیں جو غیر اسبابی چیزیں ہیں غیر اسبابی چیزیں وہ اللہ تبارک و تعالیٰ عطا فرماتے ہیں ایاک نعبد و ایاک نستعین اس کے بعد قرآن مجید کی جامعیت کو دیکھیں کہ کیسے اللہ نے فرمایا اہدنا الصراط المستقیم ہم اللہ سے مانگتے ہیں اللہ ہمیں سیدھا راستہ دکھائیے تو اللہ تبارک و تعالیٰ نے سیدھے راستے کی تشریح کی ہے اس کو کھول کے بیان کیا ہے کہ سیدھا راستہ کس کو کہتے ہیں وہ بھی سورہ فاتحہ میں ہی موجود ہے بہت آسان کیا تھا بھائی صراط القرآن کہہ دیتے صراط القرآن والحدیث کہہ دیتے کہ بھائی قرآن اور حدیث کا راستہ وہ سیدھا راستہ ہے اللہ نے یہ نہیں فرمایا کیا پیارا انداز ہے صراط الذین انعمت علیہم ان لوگوں کا راستہ جن پر اللہ تبارک و تعالیٰ کا انعام ہوا ہے جن پر اللہ نے انعام نازل کیا اپنا یعنی انبیاء کا راستہ ظاہر انبیاء ہمیشہ نہیں رہیں گے تو انبیاء کے بعد ان کے صحابہ اس کے بعد تابعین تبع تابعین پھر اولیاء پھر علماء یہ اللہ تبارک و تعالیٰ نے چین بنائی ہے پوری کوئی یہ نہیں کہہ سکتا کہ بھائی میں ان کو نہیں فالو کر سکتا میں ان کی بات نہیں مان سکتا اللہ نے خود ہی یہاں پہ فرما دیا صراط الذین انعمت علیہم اب اس کے بعد اللہ تبارک و تعالیٰ نے راستے کا دوسرا رخ بھی بتا دیا تم کو اس پہ چلنا ہے اور اس پہ نہیں چلنا ہے فرمایا کس پہ نہیں چلنا ہے فرمایا کہ یہ تمہارے ساتھ جو ہے نا ٹگ آف وار ہمیشہ رہے گی کس کی یہ جوز اینڈ کرسچنس یہ بھی رہیں گے قیامت تک جس طرح مسلمان رہیں گے قیامت تک یہ بھی آپ کے ساتھ ساتھ رہیں گے اللہ فرماتے ہیں کہ غیر المغضوب علیہم ولا الضالین ان لوگوں کا راستہ نہیں جن پر آپ کا غضب نازل ہوا جن پر آپ کا جو ہے اللہ تبارک و تعالیٰ فرماتے ہیں جو گمراہ ہوئے ہیں ان کا راستہ نہیں تو اللہ تبارک و تعالیٰ نے جو ہے نا جو صراط مستقیم جو بتایا ہے اس وجہ سے کوئی آدمی یہ نہیں کہہ سکتا کہ بھائی صراط مستقیم صرف یہ ہے کہ آپ سیدھے چلتے رہیں فرمایا غلط راستے بھی چل کے آدمی اگر اس طرف نکل جائے یعنی کوئی آپ نے غلط ایگزٹ لے لی اور اس کے بعد آپ سیدھے چل رہے ہیں میں تو سیدھا چل رہا ہوں بھائی آپ نے غلط ایگزٹ لے لی وہاں پہ وہ ایگزٹ آپ جو غلط ہو گئی تھی اس کا کیا کریں گے تو آپ کو پیچھے جانا پڑے گا اس لیے فرماتے ہیں کہ یہ صرف اعمال کے اندر نہیں آپ کے عقائد بھی صحیح ہوں اس وجہ سے جو ہے آپ میں بات بہت دور نکل جائے گی ابھی ٹائم ہے نہیں ہے نہیں ہے ٹھیک ہے بھائی عزیز بھائی کہہ رہے ہیں ٹائم نہیں ہے تو ان شاء اللہ پھر کل بات کریں گے آگے اللہ تبارک و تعالیٰ سے دعا ہے کہ اللہ تبارک و تعالیٰ ہم سب کو عمل کے طور پہ قدر فرمائے.